Ассалому алейкум, тамошобинони арҷуманд. Дар остонаи соли нави 2020 нашри нахустини барномаи иттилоотии милиция хабар медиҳадро аз фаъолияти милисияи суғд манзури шумо менамоем. Бо тамошои барномаи имрӯза оиди ошкориёбии ҷиноятҳои вазнин ва махсусан вазнин, ҳамчунин коргузории милисия дар самти пешгирии кирдорҳои зидди ҳуқуқӣ маълумот гирифта, аз қудрати қонун, ки афроди ҷиноятпешаро сархам гардонидааст, огоҳ хоҳед шуд. Дар студия Акбар Шарифӣ имрӯз дар барнома тамошо кунед. Куштор дар заминаи мунуқишаи оилавӣ дар шаҳри Истаравшан. Боздошти роҳзани ниқобпӯш. Чорводуздӣ бо истифода аз сабукрав дар ноҳияи Айнӣ. Мусодираи маводи мухаддир аз се сокинии вилоят. Шаҳри ин ва дигар самтҳои фаъолияти милиция дар барномаи милиция хабар медиҳад. Шаҳри пурраи хабарҳоро аз натиҷагирии фаъолияти мақомоти милиция дар соли 2019 оғоз менамоем. Маҷлиси ҷамъбастӣ бо иштироки роҳбарони шуъбаву хадамот ва ҷузъу тӯъмаҳои вазорати корҳои дохилӣ дар вилояти суғд санаи 9 январ баргузор гашт. Тавре таъкид рафт, дар давраи ҳисоботӣ 5536 ҷиноят ба қайд гирифта шуда, ошкорнамоӣ наздик 93%-ро ташкил медиҳад. Давоми соли 2019 дар ҳудуди вилояти суғд аз тарафи кормандони мақомоти корҳои дохилӣ ва прокуратура 5536 ҷиноят ба қайд гирифта шудааст, ки нисбат ба ҳамин давраи соли гузашта 202 ҷиноят зиёд буда, ошкориёбии 5241 тои он таъмин гардидааст. Ин нуқтаро сардори раёсати вазорати корҳои дохилӣ дар вилояти суғд Қудратулло Назарзода дар ҷанбаси солонаи фаъолияти оперативии хизмати мақомоти милисияи минтақа таъкид кард. Ҷаласаи ҷамъбастӣ бо иштироки муовини вазири корҳои дохилӣ Абдулло Навҷувонов, сардорони шуъбаҳои вазорати корҳои дохилӣ, ҷузъу тӯъма ва масъулини бахши хадамотҳои мақомот дар шаҳру ноҳияҳои минтақа дар маҷлисгоҳи раёсат баргузор шуд. Дар ҷараёни ҷаласа бурду бохти фаъолияти оперативии хизмати милисияи суғд дар самтҳои вазъи ҷиноятсодиркунӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ, мусодираи маводи мухаддир, ошкорсозии ҷиноятҳои таъсири васеи ҷамъиятӣ дошта, ҷиноятҳои солҳои пешин содиршуда, фаъолияти тафтишотию маъмурӣ, пешгирии кирдорҳои зидди ҳуқуқӣ дар байни ноболиғону ҷавонон ва дигар паҳлӯҳои фаъолияти милисия мавриди баррасӣ қарор гирифт. Риояи қонуният ва интизоми хизмати дар байни ҳаяти шахсӣ низ дар ҷаласа таҳлилу баррасӣ ва барои бартараф кардани омилҳои мусоидаткунанда дастур дода шуд. Дар қисмати дуюми машварати ҷамъбастӣ муовини вазири корҳои дохилӣ натиҷаҳои оперативии хизмати шуъбаҳоеро, ки дар фаъолияташон камбудӣ ҷой дорад, муҳокима намуда, сардорони шуъбаҳои вазорати корҳои дохилӣ ҳисобот доданд. Талаботи ягона аз кормандони мақомоти корҳои дохилӣ, ки дар рафти ҷаласа таъкид гардид, ин хизмати содиқона ба халқу ватан, пешгирӣ ва мубориза бар зидди ҷинояткорӣ, таъмини амнияту субот дар ҷомеа мебошад. Ҷаласа бо вазифагузориҳо барои семоҳаи якуми соли 2020 ҷамъбаст гардид. Баҳри беҳтар намудани фаъолияти хизмати ҳайати шахсии хадамоти давлатии муҳофизаи вазорати корҳои дохилӣ, вазъи молиявӣ, хоҷагидорӣ ва ҳарчи бештар таҳти муҳофиза қарор додани иншооти муҳими давлатию ҷамъиятӣ ва хусусӣ, ҷаласаи дастурии сардори хадамоти мазкур полковники милиция Ализода Анварҷон Ҷумъа бо ҳайати шахсии хадамоти давлатии муҳофизаи вазорати корҳои дохилӣ дар шаҳру ноҳияҳои вилояти суғд баргузор гашт. Ба сами ҳайати шахсӣ расонидани дастуру супоришҳои вазири корҳои дохилӣ дар самти муҳофизаи боэътимоди иншооти зарурӣ, бартараф намудани қарзҳои дебиторӣ, ҳифзи тартиботи ҷамъиятӣ ва мубориза бар зидди ҷинояткорӣ муҳтавои асосии ҷаласаи дастурдиҳиро дар бар гирифт. Ҳамзамон фаъолияти шуъбаву шуъбачаҳои хадамоти давлатии муҳофиза дар шаҳру ноҳияҳо натиҷагирӣ карда шуда, ҷиҳати сифатнокии фаъолият дар иншоотҳои таҳти муҳофизаи кормандони милиция, посбонон ва нуқтаҳои мутамаркази мушоҳидавӣ қарор дошта дастур дода шуд. Таъкид гардид, ки бо хизмати содиқона дар самти ҳифзи моликияти давлативу ҷамъиятӣ, боварӣ ба хизматрасонии хадамоти давлатии муҳофизаи вазорати корҳои дохилӣ афзуда, ҷомеаро бо милиция наздик месозад. Мегузарем ба тафсилоти хабарҳои криминалӣ. Ҷинояти махсусан вазнини одамкушӣ охирҳои моҳи декабри соли 2019 дар шаҳри Истаравшан содир шудааст. Илҳом Қурбонов дар заминаи муноқиша ҳамсари 35-солаашро ба ҳалокат мерасонад. Тафтишот муносибати носолими оиладориро сабаби ин ҷиноят медонад. Зеро гумонбаршуда дар таҷрибаи оиладорӣ чор маротиба аз ҳамсарон ҷудо шудаву оиладории панҷуми ӯ
фоҷиавӣ ба охир расид. خیلی دردناک است وقتی زن و شوهر خوشبختی اویلوی رو حفظ نکرده مرگ طلبی همدیگر می شوند. در شعبه وزارت کارهای داخلی شهر ایستروشان همین گونه جنایت استروبانگیز با مقابل حیات و سلامتی به قید گرفته شد. شهروند قربانوف الهام باروتویچ سال تولدش 1972 استقامت کننده شهر ایستروشان در حولی استقامتیش واقع در کوچه پیونر خانه رقم 97 همسر 35 ساله خود مولایو گلورام میرجومایونا زاده ناحیه ماسچوه رو با استفاده از کارد خواجگی 13 مرتبه به عضوهای گوناگون بدنش زده جراحت رسانیده است که در نتیجه در بیمار خونه به هلاکت میرسد. رشک و بدگمانی زمینه منوقشه اویلوی است که عاقبت آن سنه 27 دکبر تقریبا ساعت 20:00 دقیقه به فاجعه انجامید. این نفران همگی 2 سال اویلداری کردند و از خانداری مشترک صاحب یک فرزندند. 2017 خانداری شدیم ما یک فرزند در بینامه یک دخترچه دارم. چه مراتی با اویلدار شدگی شما؟ تقدیر خدا کری این سبب ها پنجم مرد. این همسری پنجم تو بود؟ منوخشه در حجره خواب صورت گرفته است. طور گمان برشده قربانوف نشان داد می‌دهد همسران از حسیات نفرت و بدبینی و غضب بی‌مورید رفتار خود را اداره کرده نتوانسته یکدیگر را لاتکوب و در حالت منوخشه از آلات کرد استفاده شده است. گفتن جایز است که احترام و یکدیگر فهمی در مناسبت‌های اویلداری سرچشمه خوشبختی است. در عکس حال با بیکار کردن عقد نکاح یا خانه‌داری نو نیز اویله سالم را بنیاد کردن غیر امکان است. گمان برشده الهام قربانوف 5 مرتبه اویلدار شده است و از 5 زن صاحب 7 فرزند می باشد. این حال از طرف پراکراتور شهر ایستروشان برای آدمکشی نسبت الهام قربانوف با ماده 104 کدکس جنایتی پرونده جنایتی آغاز گردید، چاره پیشگیری در نمود حبس تطبیق کرده شده است. میلیسای نوحیه باباجان غفوروف در خصوص بازداشت راهزن نقاب‌پوش خبر می دهد. گمان برشده ازم ایسوبایوی 22 ساله ساکنی جماعت دهات اسفیساری همین ناحیه شبانه در روی نقاب کشیده به حولی یک تن صاحب کارزن غیر قانونی وارد و جواهرات طلایی را به ارزش 13800 سومانی تصرف کرده است. در دایره چاره‌بینی‌های اپراتیوی جستجویی جنایت با ایزی گرم آشکار گردید. فعالیت از روی متدهای اپراتیوی جستجویی بعد وارد گردیدن مراجعات جبردیده جنایت روحزنی صاحب کرزن 31 ساله با شعبه وزارت کارهای داخلی در ناحیه باباجان غفوروف گیره سربستگی جنایت با ایزی گرم آشکار میلیسیا روحزن نقاب‌پوش را به نقاب گردانید. در جنایت مخصم وزین روحزنی ایسوبایف اعظم اکمالجانویچ سال تولدش 1997 استقامت کننده جماعت دهات اسفیسار به حیث گمان برشده دستگیر گردید. طور او نشان داد می‌دهد شبانه تخمینا ساعت 2 سنه 20 دکبر در روی نقاب کشیده با کار مسلح به هدف پیشکی آموختش خانه صاحب کرزن واقع در کوچه غفور غلام جماعت دهات اسفیسار غیر قانونی وارد و با استفاده تهدید زوراوری جواهرات طلایی را با ارزش 13800 سومانی تصرف کرده است. همشون گفتن بعد کفتن سر کردن همین کل کفتن درون همین آوازی نسته جواخرا بوده همینجا. شبی حادثه در منزل اسقامتی تنها زنها حضور داشته و مردانی خانه در مهاجرت مهنتی قرار داشتند و در این خصوص گمان برشده معلومات پیشکی گرفته بود. چون این معلومات باعث می شود که اعظم ایسوبایف با صادر نمودن جنایت تحریزی نمودش جرأت پیدا کند. پردمتی دیگری که ایسوبایف با مقصد استفاده بری ضمن جنایت همراه داشت این مایه سیرکو با استیلو اوکسوس است. طبق فرضیه های اپراتیوی این محلول در صورت استفاده می شد که جبر دیده مقابلیت نشان دهد. در برابر آشکار نمودن جنایت مقامات میلیسیا تیلووری تصرف شده را به پورگی به صاحبش برگردانید. از روی حادثه با ماده 249 کدکس جنایتی پرونده جنایتی آغاز گردیده نسبت گمان برشده اعظم ایسوبایف چاره پیشگیری در نمود حبس تطبیق شده است. سه نفر ساکنی شهر پنجکن در حیات گروه با استفاده از نقلیات سبکروی تمغه نکسی از اوغلخانه های در نزد شاهراه جایگیر بوده مال مایده و چوروی کلان شاهداری مردم را به یغما می بردند. میلیسای ناحیه عینی به حرکت های جنایتی نقطه گذاشته گمانبران را غافلگیر کرد. ما نپشتی آخر همین گوه زندگی می گردونی یا بگه ما نمیاریم دوتا زنان به ترس درس خون نریم. من استفاده برده اومده که سالوی گوزپند یا تکه گرفته برفته یه دیز. ملیسا مراجعت کرده من نامش عمران هزار رحمت و ملیسا که بعد از دو من یافت شد.
بیگاه من گاو رو آورده با اغل خانه محکم کردم. درش رو قلب کردم. گشتک خانه رفتم استراحت کردم. پگاه که هر وقت من ساعت هشت پگاه گاو رو با بیرون می براوردم. اومدم دیدم که در حک شدگی خلف در شکستگی در شدگی بقی در اغل خانه نیست. معمولترین جنایتی که اکثر مردم دهات از آن خوف دارند این دزدی مال و چروا میباشد. میلیسیای نوحه عینی برای بازداشت صادر کننده همین نمودی جنایت که شش ساکن دههای خوشکت، اسکودر و انزوب نوحیه از ماه اکتبر تا نیمه ماه دکبر سال 2019 ضرر دیده بودند، فعالیت اپراتیوی جستجویی براه مانده شخصیت سه نفر گمانبری سلسله دزدی ها را معین کرد. حرکت های پنهان کرونای با جامعه خوفناک دو تنی آنها حسینوف معروف حسنویچ سال تولدش 1988 کننده دهه رکنوباد و شوکیروف توجیدین عبدووسیویچ ساکنی دهه مزار شریف شهر پنجکند آشکار و در بالای دزدی نوبتی غافلگیر شدند. یگان روزی اومده تا ساعت 7 نیم 8 تا ده دزدی کار گشته میره. گمانبر شده ها با استفاده از نقلیات سبکروی تنقه نکسی در حدود نوحیه عینی در شش حالت از اغیلخانه های در نزد شهر را جایگیر بوده، ده سر مال مایده و پنج چاروای کلان شاخدار اهالی را تصرف کردند که ارزشی احتمالی آن 25500 سومانی را تشکیل می دهد. از چپ دستی گمانبر شده ها همچنین دوام ماه نویبر در سه حالت ساکنان نوحیه شهرستان ضرر دیدند. شش سر گاو و چهار سر مال مایده شاخدار غنیمت دزدی ها از همین نوحیه است که زیاده از 14000 سومانی ارزش داشتند. شیوه دزدی ها یک مرام بود و اغیلخانه های نزدیک به شاهراه هدف دزدان قرار می گرفت. گمانبر شده ها حسینوف و شاکیروف نشان داد می دهند که مال و چاروای دزدیده شده با استفاده از سبوگراو به شهر پنجکند انتقال می یافت و در مال بازارهای شهر و دهات پنجکند فروخته می شدند. یا در منزل استقامتی گمانبر شده شاکیروف واقع در جماعت دهات لایق شیرعلی چاروا ذبح شده در نمود گوشت به قصابخانه ها سپاریده می شد. با آشکار نمودن حرکت های جنایتی مقامات میلیتیا قسمی از چاروای دزدیده شده را به صاحبانش برگردانید. عین حال نه حالت دزدی را تفتیشات به گمانبران نسبت می دهد. از نه دزدی 25 چاروا منبع ریسک و روزی مردم دهات تصرف شده است. برنامه را ادامه می دهیم. مقامات میلیتیا شهر کانیبودون با برگزاری مجموع چاربین های اپراتیوی جستجوی فعالیت پنهان کرونای سه نشه جلاب را به پرده ساخت. از گمانبر شده ها زیاده از 2 کیلوگرم واسطه نشهداری نمودی افیون و 33 گرم مخدرات حشیش مصادره شده است. در سمت مصادره مواد مخدر مقامات میلیتیا شهر کانیبودون قدم استوار گذاشته فعالیت غیر قانونی اتفاق سگانه را به پرده ساخت که قصد پهن و فروش واسطه نشه‌دار داشتند. هم مسلکان اشرفوف معروف محمدویچ سال تولدش 1962، شاکیروف ظاهرجان کریمجانویچ سال تولدش 1974، استقامت کنندگان شهر خوجند و شهروند نصیروف لکیم حکیمویچ سال تولدش 1963، ساکنی نوحیه باباجان غفوروف در دایره مجموع چاربین های اپراتیوی جستجویی در حدود شهر خوجند بازداشت. از آنها 2 کیلو و 6 گرم واسطه نشهداری نمودی افیون و 33 از 18 گرم مخدرات حشیش مصادره شده است. سه نفر گمانبرشدگان در حدود شهر خوجند با معاملات غیرقانونی مواد نشهدار مشغول گردیده به مقدار 2 کیلوگرم و 16 گرم مواد نشهداری نوع افیون را به معاملات برآورده‌اند که بعداً از طرف کارمندانی شعبه کارهای داخلی جمهوری در شهر کانیبودون که تحت نظارت قرار داشتند دستگیر کرده شدند. طور گمانبر شده ها به تفتیشات نشان داد می دهند مایل زیادی به دست آوردن درآمدی مفت آنها را به جاده جنایت آورده است. قبلا گفته ایم و باز می گوییم که خطری واقعی خرید و فروش مواد مخدر این ضرر رسانیدن به سلامتی جامعه می باشد که عاقبت آن ناراحتی و مرگ است. زمانی که واسطه نشه‌دار در گردش است هر لحظه می تواند چنین تهدیدها بیشتر گردد. با گرفتن اخبارات اپراتیوی گمانبران زیر مشاهده اپراتیوی قرار داده شده به حرکت های جنایتی نقطه گذاشته شد. به امیدی که پول کار میکنم وقتی وضعیت خودم رو دشوار کردم. چیکار کرده شما؟ ناکوتیک رو گرفته فروش موندم. میلیتیا کانیبودون در پای معین کردن شخصیت رابطه های گروه نشه جلاب چاربین های ایلوگی اپراتیوی براه مانده از روی حادثه با ماده 200 قسم 3 کدکس جنایتی پرونده جنایتی آغاز کرده شده است.
صدمه‌های روح نقلیاتی از نخشایندترین حادثه‌هایی است که مخمومات میلیسیا به خید می‌گیرد و برای پیش روح چنین حادثه‌ها را گرفتن نه تنها بازرسی دولتی اوتومبیلی بلکه همه اشتراکچیان حرکت روح مسئول هستند. در این بخش برنامه یک چند صدمه با عاقبت مرگ را در حدود روح‌های نقلیاتگرد ولایت منظور نموده به اشتراکچیان حرکت روح در برابر توصیه احتیاط‌کاری حرکت به خطر را آرزو ماندیم. سببی اصلی صدمه با عاقبت وزن یعنی جراحت برداری یا که هلاکت اشتراکچیان حرکت روح را بازرسی دولتی اوتومبیلی بر روی نگشتن قاعده های به خطری نسبت میدهد. سنه 20 دکبر راننده واسطه نقلات تمغه خوا شریپوف سمیمودی نعیموویچ 61 ساله استخدامت کننده ناحیه رشت هنگام حرکت در کیلومتر 167 شهرهای دوشنبه خوجند چنوق در حدود ناحیه شهرستان از سبب بلند نمودن سرعت حرکت واسطه نقلات از معیار مقرر کرده شده به خطری حرکت در راه را تامین کرده نتوانسته به سمت مقابل حرکت راه برآمده چپه شده لغزیده با واسطه نقلات تمغه مرسدس بنسی در کنار چپی راه به حرکت ایستاده برمیخورد. در نتیجه حادثه روح نقلیاتی راننده واسطه نقلات تمغه خوا جراحات جسمانی برداشته مسافر همین نقلات جوانمرد 22 ساله هنگام دسترس نمودن به بیمارخانه به هلاکت میرسد. سنه 28 دکبر تخمینا ساعت 17:30 دقیقه راننده واسطه نقلات تمغه دیو ماتیس دانشجوی دانشگاه دولتی خوجند اسماعیلوف عزیزجان 19 ساله استخدامت کننده ناحیه اسپیتامین هنگام حرکت در چهارراههای کوچه اسپیتامین شهرک نفکت به خطر حرکت در راه را تامین کرده نتوانسته به سمت مقابل حرکت راه برآمده با واسطه نقلات تمغه اوپل وکترا برخورد است. در نتیجه این رسیش واسطه نقلات تمغه اوپل وکترا از راه برآمده به درخت کناری راه میزند که باعث به هلاکت رسیدن مسافر همین سبوکراف خردسال 5 ساله در جای حادثه شد. به همین مانند سنه 31 دکبر سال 2019 تخمینا ساعت 15:30 دقیقه راننده واسطه نقلات تمغه مرسدس بنز قاسم شعباز استخدامت کننده شهر کنی بودم هنگام حرکت در حدود دهه خمیرجوی شهر کنی بودم به خطری حرکت در راه را تامین کرده نتوانسته از سمت حرکت بیرون برآمده به درخت کناری چپی راه برخورد است. در نتیجه مسافر واسطه نقلات همسر راننده جوانزن 21 ساله جراحات وزنی جسمانی برداشته در جای حادثه به هلاکت میرسد. کارمندانی بازرسی دولتی اوتومبیلی همه روزه برای تامین به خطری حرکت و امنیت شهروندان به خدمت سفربر شده از بالای حرکت واسطه نقلیات و پیاده‌گردان نظارت میبرند و هر یک راننده ای را که پس از استعمال نوشاکی اسپریتی سری چنبرک ماشین نشسته طلبات قاعده حرکت در راه را دیده و دانسته دغلانه ویران مینماید و جوابگری میکشند. تجربه نشان میدهد که این نمود حقوق ویرانکنی زمینه واقعی مساعدت کننده به صدمه است. در عرفه جشنگیری سال نو میلادی 2020 یعنی شوم 31 دکبر سال 2019 با دستوری رهبریت ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت در سمت آشکار نمودن این نمود قاعده ویرانکنی دغل توجه مخصوص داده شده با استفاده از تمام قوا و واسطه ها ضمن بردن نظارت از بالای حرکت واسطه نقلیات ناظران خدمات راهبانی دیدبانی بازرسی دولتی اوتومبیلی در حدود 18 شهر و ناحیه ولایت سوخت 85 نفر رانندگان را با جرم سرخوشی بازداشت نمودند. اگر رانندگان سرخوش را کارمندان بازرسی دولتی اوتومبیلی سری وقت دستگیر نموده از اداره کنی واسطه نقلیات دور نمیکردند با عیب این راننده های سرخوش صادر گردیدن باز چندین صدمه های نقلیاتی حتی با عاقبت های وزنین از احتمال دور نبود. فعالیت نتیجه بخش ناظران بازرسی دولتی اوتومبیلی ضمن جلسه سالانه جنبستی که سنه 9 ینور در مجلسگاه ریاست برگزار گشت با سپاسنامه و تحفه قدرشناسی گردید. عاقبت هر کردار جنایتی را جزا ناگزیر است. گزارش نوبتی برنامه از مرافع سودی آماده شده است. با حکم سود دو نفر نشجلاب که قبلا با همین جرم سود شدند با سالهای طولانی از فضای آزاد زیستن محروم گردیدند. در سودی شهر خوجند مرافع سودی وابسته به جنایت معاملات غیر قانونی واسطه نشدار با عیبداری قاسموف روشن حسنویچ سال تولدش 1969 استقامت کننده جماعت دیهاتی حیدر عثمانوی ناحیه باباجان غفوروف و یعقوبوف ارکین ارگاشویچ سال تولدش 1984 ساکن شهر خوجند برگزار گشته گناه سود شونده ها در اساس دلیل های جمع آورده تفتیش پیشکی از روی پرونده جنایتی طبق طلبات ماده های 200 قسم 3 و 201 قسم 3 کدکس جنایتی تصدیق یافت. کرداری به جامعه خفناک اتفاق نشجلاب را مقامات ملیتی شهر خوجند ماهی اکتبر سال 2019 آشکار و از آنها زیاده از 28 گرم مخدرات نوی افیون مصادره نمود. طور درفتی مرافعه تاکید رفت هر دو سود شونده قبلا با جرم معاملات غیر قانونی واسطه نشدار سود شدند و باز در مهلت کوتاهی در آزادی قرار داشتند. در حالت رسیدیوی خفناک
تکراراً همین کردار را صادر نمودند که هنوز داغ سودیشان برداشته نشده است. چون این کردار جنایتی بر علاوه اصلاح ناپذیری سودشونده ها را نشان می دهد. در جریان مذاکره سودی با سنجیدن دلیل ها سود حالت های سبک کننده و وزنی کننده کردار سودشونده ها را به این نوبت گرفته حکم نهایی خود را برآورد. سود حکم کرد. خاصیم روشنجان حسنویچ با ماده 200 قسم 3 بندهای عد کدکس جنایتی جمهوری تاجیکستان و یعقوب ارکین ارگاشویچ با ماده 201 قسم 3 بندهای عد کدکس جنایتی جمهوری تاجیکستان گناهکار دانسته شوند. و قاسموف موافق ماده 200 قسم 3 بندهای عد کدکس جنایتی جمهوری تاجیکستان جزا در نمود محروم ساختن آزادی با مهلت 8 سال و 6 ماه با ادا نمودن جزا در کلونی اصلاحی دورای نظامی سخت تعیین کرده شود. با تطبیق بند 3 ماده 7 قانون جمهوری تاجیکستان در باره عفو از 25 اکتبر سال 2019 تحت رقم 1648 مهلت ادا نگردی جزای محروم ساختن آزادی قاسموف روشنجان حسنویچ از 3-1 سال کم کرده شود. با یعقوب ارکین ارگاشویچ موافق ماده 201 قسم 3 بندهای عد کدکس جنایتی جمهوری تاجیکستان جزا در نمود محروم ساختن آزادی با مهلت 5 سال و 6 ماه با ادا نمودن جزا در کلون اصلاحی دورای نظامی سخت تعیین کرده شود. با تطبیق بند 3 ماده 7 قانون جمهوری تاجیکستان در باره عفو از 25 اکتبر سال 2019 تحت رقم 1648 مهلت ادا نگردی جزای محروم ساختن از آزادی یعقوب ارکین ارگاشویچ از 3-1 سال کم کرده شد. البته هر کدام موافق گناه صادر نموده جزای سزاوار گرفتند و این حکم پاداش عمل قصدانه است که دیده و دانسته صادر شده است. صحبت و ملاقات های تربیوی همچون اصول پیشگیری از کردارهای ضد حقوقی در فعالیت مقامات میلیسیا موقع استوار دارد. هفته گذشته با مقصد تاثیر رساندن در کمالات معنوی جوانان وخری سردار مقامات کارهای داخلی ولایت با جوانان شهری کانیبادام دایر گشت. ملاقات آزاد و آشکارای نوبتی سردار ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت جنرال مایور میلیسیا نظرزاده قدرت‌الله بابا با دایره وسیع نورسان و جوانان شهری کانیبادام در مجلسگاه مقامات اجرایی حکومت دولتی شهر دایر گشت. در این وخری تربیوی رئیس شهری کانیبادام ظفر دولتزاده و رهبریت مقامات های تامین امنیت منطقه نیز اشتراک داشتند. وخری تحت شعار اکستریمیسم و تروریسم را محکوم می‌نماییم با اقدام جوانان تشکیل کرده شد. بیدار کردن حس وطن دوستی جوانان، خدمت وطن مادر، هدایت جوانان به عملهای شایسته و مفید، توجه به علم و موزی و صاحب کسبی، مقاومت آشتیناپذیر به عنصرهای جنایتی به مثل اکستریمیسم و تروریسم، آداب اویلداری، احترام پدر و مادر، انتخاب طرز حیات سالم و دیگر پهلوهای حیات جوانان فراگیر موضوعهایی بود که نظرزاده قدرت‌الله بابا اطراف آن با جوانان صحبت تربیوی نمود. در روند ملاقات رهبری مقامات کارهای داخلی ولایت به حاضرین از تجربه حیاتی و فعالیت خدمتی مثالهای واقعی آورده عاقبت کوتاه‌اندیشی و مشغول شدن به عملهای نامطلوب ضد حقوقی را فهمانید. جوانان نیز فکر و اندیشه‌شان را بابت موضوعهای مطرح گردیده بیان داشته رسیدن به قدر آسایشتگی سهم گذاشتن در پیشرفت و ترقیات تاجیکستان را برای خود و همسالان مقدس شماریدند. در خاتمه یکچند نفر جوانان فعال و رهبران مؤسسه‌های تعلیمی برای سهم گذاشتن در تامین ترتیبات جمعیتی و ترغیب طرز حیات سالم با سپاسنامه و تحفه‌های سردار ریاست قدرشناسی کرده شدند. موضوع دیگر، کارمندان شعبه اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی در ولایت سوخت صاحب بنای ماموری گردیدند. توجه کنید با گزارش از مراسمی با استفاده دهی انشاءات خدمتی. روز 4 ینوار در وضعیت تنتنوی بنای خدمتی شعبه اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی در ولایت سوخت با اشتراک هیئت شخصی شعبه مذکور و کارمندان ریاست حفظ محیط زیست مقامات اجرایی حکومت دولتی ولایت سوخت به استفاده داده شد. بنای یک آشیانه ماموری با بهترین شرایط در خیابان رحمان نبیوی شهر خوجند جایگیر بوده از 4 اتاق کاری و 2 حجره یاری رسان عبارت است. با استفاده دادن بنای شعبه اکولوژی و سیاحی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت امکان می‌دهد که ما دوچند فعالیت خدمتی خود را صافتیرانه اجرا نماییم.
مراسم استفاده دهی انشاءات خدمتی با اشتراک سرداری ریاست وزارت کارهای داخلی در ولایت سوخت جنرال مایور میلیتیا نظرزاده قدرت الله بابا صورت گرفت. حجره های بر هوای کاری با کامپیوتر، میز و کرسی، جوان و دیگر اشیا و ایونیت های خدمتی تامین می باشند. بعد بازدید از نتیجه کارهای ساختمانی به مسئولین دستور داده شد که جوابان به چنین غمخوری های حکومت مملکت در اجرای وظیفه های خدمتی صادق باشند. در منبر ده فعالیت یک جایی هم مقامات ما و هم ساختار وزارت کارهای داخلی در ولایت سوخت این البته گوییم که تکون جدی میتهد و ما منبر میتوانیم باز هم نظارت دولتی رو در رعای طلبات قانونگذاری جمهوری تاجیکستان در ساحه حفظ محیط زیست پرزور نماییم. تأکید کردن به مورد است که تا این وقت کارمندان شعبه مذکور در بنای اجاروی و شرایط نامطابق کاری فعالیت داشتند. باید ذکر نماییم که تأسیس ساختار خدمتی به طلبات زمانه موافق ریاست و شعبه های اکولوژی و سیاحی در مقامات کارهای داخلی اقدام سری وقتی وزیر کارهای داخلی جنرال پالکونیک میلیتیا رحیمزاده رمضان همراه بوده در برابر تامین امنیت اکولوژی و بخطری محیط زیست همزمان رسانیدن کمک به سیاحان داخلی و خارجی حفظ منفعت سیاحان پیشگیری جنایتکاری در بین سیاحان و نسبت آنها سمت‌های فعالیت این ساختار میلیتیا را در بر می‌گیرد. اینجا رسیدیم به انتهای برنامه. در جامعه که قانون را احترام می‌کنند هیچ یک نیروی اهریمنی نمی‌تواند به مقصد ناپاکی خود برسد. از صادر کردن عملی که شما را در جامعه سرخم می‌کند، یعنی همه گونه کردار ضد حقوقی خودداری نمایید. تا دیداری نوبتی، خیر.